جوش ہے، انہاں نا اکی نعرہ آ کہ اساں کی ساڑا حق دیو۔ ہے لیے ہتھیار دشمن تاک میں بیٹھا ادھر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں عتیق الرحمان اور تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل کشمیر ولاگ۔ امید کرنا ٹھیک ٹھاک ہسو، خیریت نال ہسو، اللہ پاک نے حفظ و امان وچ ہسو۔ ویڈیو نا ٹائٹل اور تھمبنیل تساں تکی کے سمجھی گئے ہو کہ ساڑی ویڈیو اج نی کس طریقے نی۔ بالکل جناب، اساں اج موجود ہاں اس ٹائم راولا کوٹ۔ ویڈیو اگے چلی کے تساں کی ساری ملسی کہ جڑا قافلہ سا، او کل ڈڈیال سوں روانہ ہویا سا اور مختلف جگہ سوں سارے قافلے جتنے وی ہے، او نکلی پے سے۔ سارے قافلے نا رخ سا مظفر آباد نی جانب اور راتی سٹے ہویا سا منڈول، جڑی جگہ ہی ہے، تتا پانیاں سوں نکلی گئے چھوڑ۔ سارے قافلے جتنے وی آئے، سہنسے آلی سائیڈ اپروں، میرپور آلی سائیڈ اپروں یا نکیال، کوٹلی، جتنے وی قافلے سن، انہاں راتی یعنی سٹے کیتا منڈول۔ منڈول سوں اج صبح قافلہ نکلتا ہے تے منڈول سوں اگے کوئی رستے وچ نہ کوئی رکاوٹ آئی ہے، نہ ہی پولیس وغیرہ سی، کیونکہ پولیس ساری جڑی ہے او اگے چلی گئی سی۔ اور اج ایہہ قافلہ اس ٹائم امن و امان نال پجی ہے راولا کوٹ، اور راولا کوٹ شہر نے اندر کہہ کچھ ہوئی رہیا، او اگے تساں کی چلی کے ویڈیو وچ نال دسنے آں۔ تے سننے وچ جڑا اے آیا آ، کیونکہ دن وچ جڑا نا نیوزاں جڑیاں چلیاں یا راتی جڑی پریس کانفرنس ہوئی ہے، جڑے اساں نے موجودہ وزیر اعظم صاحب ہن، انہاں اے اک پریس کانفرنس وچ گل کیتی ہے کہ اساں تساں نے جڑے مطالبات ہیں انہاں کی پورا کرنے آستے تیار ہاں، سو ساڑے نال بہو گل کرو تے اساں تساں نال مطالبات جڑے انہاں نے کوئی بہتری انہاں وچ آنساں، انہاں کی پورا کرساں۔ تے باقی اجے تک کوئی عملی کم تے ہویا کونی ہے۔ خالی اک جڑی ہے نا اے پریس کانفرنس ہوئی، اس نے وچ گل ہوئی ہے۔ بقایا ہن تکنے آں کہ اگے کیا ہونا، کیونکہ اج تے الحمدللہ سارے نا جگہ سوں قافلہ اچھے طریقے نال چلی ہے، کوئی کسے قسم نا کوئی کسے جگہ لڑائی یا جھگڑا اس طریقے نا کوئی مطلب کوئی معاملہ نہیں ہویا، ٹھیک ٹھاک نکلی آئے تے پجی ہے راولا کوٹ۔ راولا کوٹ جس لے پجے، او اگے ہن چلنے آں، تساں کی دسنے آں کہ عوام نا جوش و خروش کس طریقے نال ہے تے عوام کہہ کچھ کرنی پئی ہے۔ اگے چلنے آں، تساں کی دسنے آں۔ بھاڑ میں جائے پاکستان، بھاڑ میں جائے ہندوستان، بھاڑ میں جائے پاکستان، بھاڑ میں جائے ہندوستان۔ جیوے کاشر میری جان، جموں کشمیر پاکستان۔ تیرا دیش، میرا دیش۔ کاشر دیش، کاشر دیش۔ تیرا دیش، میرا دیش۔ کاشر دیش، کاشر دیش۔ چور دیش، چور دیش۔ کاشر دیش، کاشر دیش۔ راستے سے ہٹتے جائیں، راستے کے اندر گاڑی کو آنے دیں۔ لو جی، اس ٹائم تکی سکنے ہو کافی تعداد بندے ہیں۔ چلو۔ خدا تمہارے ساتھ ہے۔ کبھی تمہاری سنی۔ ہے لیے ہتھیار دشمن تاک میں بیٹھا ادھر۔ خون سے کھیلیں گے ہولی کر وطن مشکل میں۔ لو جی، تساں تکیا ہوسی کہ عوام پرجوش ہے اس ٹائم اور کافی تعداد وچ عوام ہے۔ رات نا ٹائم ہے، اتنا تساں کی شاید دور تک نہ نظر آیا سی کیونکہ روشنی اس طریقے نی نہیں سی، پر جیڑی عوام تساں تکی ہے اس لے پرجوش ہے۔ انہاں نا اکی نعرہ آیا کہ اساں کی ساڑا حق دیو۔ اور جیڑا اس ٹائم اعلان ہویا کہ جیڑے کمیٹی نے ارکین ہے، او انشاءاللہ جیڑا بھی فیصلہ ہوسی گورنمنٹ نی طرفوں یا جس طریقے نے اگر مطالبات پورے ہوئے تاں ٹھیک، اگر نہ پورے ہوئے تاں پھر کیا ہوسی کہ اے قافلہ صبح اتھوں مظفر آباد نی جانب نکلی پیسی اور تقریباً سفر جیڑا آ او اتھوں اتنا زیادہ کونی ہے، 120، 30 کلومیٹر مظفر آباد نا سفر ہے۔ سو ایہہ ہے کہ اگر راتی کوئی نوٹیفکیشن جاری ہوئی گیا مطالبات پورے ہونے نا تاں ٹھیک ہے، اگر نہ پورا ہویا تاں اے قافلہ صبح بہت بڑی تعداد وچ اتھوں نکلسی، کیونکہ راولا کوٹ نے اندر بہت زیادہ عوام جیڑی ہے نا، او جوش و خروش نال انتظار کرنی پی سی سارے علاقے نے جیڑے اس سائیڈ پروں، اساں نے ڈڈیال میرپور نی سائیڈ پروں بندے آئے انہاں نا۔ تے انہاں جتنے بھی اج عوام ہے اتھاں نی، انہاں لوکاں نا بھی یہی آخنا کہ اساں بس آخنے آں کہ اگر منی جانے تے ٹھیک ہے، اگر نہ منے تے اساں کچھ بھی کرنے واسطے تیار ہاں۔ تے ہن تکو اللہ خیر ہی کرے، اساں بھی دعا کرنے آں کہ اے ساڑا خطہ ایک مثال، ساڑے اس ایریے نی مثال سی ہر جگہ کہ پرامن ہے، اور الحمدللہ انشاءاللہ اگے بھی پرامن ہی ہوسی۔ بس بعض دفعہ ہوئی جانے چھوٹے موٹے کیس، اور اللہ نہ کرے کہ کوئی اس طریقے نال بڑا واقعہ ہوئے، انشاءاللہ اگے بہتر ہوسی اور بہتر نی امید ہے، اللہ کرسن تے بہتر ہوئی جاسی۔ جس طرح اے خطہ ساڑا پہلے پرامن سا، پرامن رہسی اور پرامن لوک اے، خدمت کرنے آلے لوک اے، مہمان نواز لوک اے، جس لے تساں اتھا ایسو، کیونکہ اساں نے بے شمار اساں نے بھیناں بھرا اوورسیز جیڑے باہرے ملکاں چ تکنے، انہاں کی بھی فکر ہونی ہے اپنے ایریا آ، تے سوچنے کہ کیا پتہ مڑی جلساں اساں کی اتھا کیا ہوسی، لڑائی جھگڑا ہے، تو انہاں واسطے اے گل دسنی چاہنا کہ کوئی نہیں، اے وقتی گل سی، انشاءاللہ اے جلد ختم ہوئی جاسی اور مڑی تے معاملات جتنے بھی او سارے ختم ہوئی جاسن، تے عام جس طرح روٹین ہی سارا کچھ او اس طرح تے ہوئی جاسی۔ باقی جیڑے سیاح حضرات ہن، جیڑے مختلف پاکستان نے مختلف علاقے چوں اچھنے، اچھنا چاہنے سن بڑی عید اپر، کیونکہ ہن اگے تساں پتہ اے موسم گرمیاں نا آ، جون، جولائی، انہاں مہینیاں وچ، اگست وچ کافی زیادہ سیاح جیڑے نا اساں نے کشمیر نا رخ کرنے۔ تے انہاں واسطے یہی پیغام ہے کہ کوئی نہیں، انشاءاللہ تساں جس لے اگے تساں اگر نیوزاں تکنے رہسو تے کوئی ٹینشن آلی گل کونی، رستے جیڑے او بحال ہوئی جاسن۔ تساں لازمی اچھو، اے علاقہ خوبصورت ہے، خوبصورتی نی مثال ہے، انشاءاللہ اے رہسی۔ تساں اچھو ان علاقے تکو تے انشاءاللہ تساں کی اچھا بھی لگسی۔ امید کرنا کہ جیڑی ساڑی اج نی ویڈیو سی تساں اچھی لگی ہوسی، اور مزید اپڈیٹ واسطے تساں ساڑے چینل کی سبسکرائب کری کنو، انشاءاللہ تساں کی اگے چلی کے کل نی جیڑی اپڈیٹ ہوسی او تساں کی ملی جاسی۔ تے انشاءاللہ تساں کی صبح ہن ملنے آں۔ ہن دیو میکی اجازت، دعا ہی اللہ تعالیٰ تساں شاد اور آباد رکھن، دنیا اور آخرت نی تمام تر کامیابی دین، جتنے تساں دکھ درد تکلیفاں اللہ تعالیٰ تساں جلد از جلد نجات عطا کرن۔ ملنے آں اگلی ویڈیو چ، اللہ سوہنے حوالے۔